علیہ وآلہ وسلم. یا ایھا السامعون المکرمون، عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہما قال یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم متى وجبت لك النبوة؟ قال وآدم بين الروح والجسد. وقال ابو عیسیٰ هذا حدیث حسن صحیح. یا ایھا السامعون المکرمون. وفی روایت عن میسرۃ الفجر رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم متى كنت نبیا؟ قال وآدم بین الروح والجسد. وقال الحاکم هذا حدیث صحیح الاسناد. یا ایھا السامعون المکرمون. وفی روایت عن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما قال قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم متى کتبت نبیا؟ قال وآدم بین الروح والجسد. وقال الذهبی هذا حدیث صالح السند. یا ایھا السامعون المکرمون. وفی روایت عن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما قال یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم متى اخذ میثاقک؟ قال وآدم بین الروح والجسد. یا ایھا السامعون المکرمون. وفی روایت عن عبداللہ بن شفیق عن رجل قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم متى جعلت نبیا؟ قال وآدم بین الروح والجسد. یا ایھا السامعون المکرمون. عن جابر بن عبد اللہ رضی اللہ تعالی عنہما قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بأبی انت و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اخبرنی عن اول شیء خلقہ اللہ تعالی قبل الاشیاء. قال یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله تعالى ولم يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا ملك ولا سماء ولا أرض ولا شمس ولا قمر ولا جني ولا إنسي. فلما أراد الله تعالى أن يخلق الخلق قسم ذلك النور أربعة أجزاء فخلق من الجزء الأول القلم ومن الثاني اللوح ومن الثالث العرش ثم قسم الجزء الرابع أربعة أجزاء فخلق من الأول حملة العرش ومن الثاني الكرسي ومن الثالث باقي الملائكة ثم قسم الجزء الرابع أربعة أجزاء فخلق من الأول السماوات ومن الثاني الأرضين ومن الثالث الجنة والنار وما علينا إلا البلاغ المبين.